ದ್ರೂತುದ್ರಹಪಾತ್ ಮನಿ ಮಾಡಾದಾರೆ ಚಾರೂಪು ಭೂಷದಾರೂಕ ಮರ್ಚಿ ದರ್ವಂತ್ ಗ್ರೀವಗ ಬಾರಮಂಕ ವಜ ಉಸ್ತಾದ್ ವಜ ಉಸ್ತಾದ್ ಅಯ್ಯೋ ಬಕ್ಷಾರ್ ಈ ಬಾರವ ಗಪ್ಪುತ್ರಾನ್ಕ ಒತಿ ದಿಲ್ಗುಷ ಗುಂವಜ ಉಸ್ತಾದ್ ಅಯ್ಯೋ ಬಕ್ಷಾರ ಅದಕ್ಕೆ ಮಿನ್ನತ್ವಾರ್ ಚಾರಗಾರಂದ ಅಲ್ಲಮ ಮೇ ಚಾನಲ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಬಿಕನೆ ಶುಮೆ ಮಿನ್ನತ್ವಾರ್ ಬೇ السلام علیکم پولین دیوان مدح دارے برات و یلی امراہا شمارا یو بشار فور میرے سلام سربا تو میتے کہ شمے روچ و شپ پوشی گستگن تو مروچی گین روچ و شپ ہم پوشی گتن تو آدے آو کین روچ و شپ ہم پوشی گزاتن آوان دے درگاہا شمے واسا ہمی دعائیں من مروچی اکٹنگ بارہا دوگا پجنا خاص کر گریو گ بارہا ایکٹنگ تہا گریو گبارہ دوسرے گپ جنا امید ہے کہ شماوتی ازمی زند تہا شانکار مرض کنے تو علمہ کا میابی نے مگا یک قدمی دیم رویو پیش روی کنے تھا سنگتاں گریو گ ایکٹنگ یک باہری اور ایکٹنگ زند چھے کنگو نکنگے درزو ترکو درانی تہا اوچھے چھے رہے دروشوں میں بدل کنگا ও গপ্পু গালওয়ারো লেজহানি বদল কনগা চে নেন্দো নেয়াদা চে রঙ জিরগা ও রঙ দয়গা রঙ জিরিতো এক দ্রুশমে পর্বতা জুড়কন্ত ইজমকারি বেজান কে একটিং ইয়ানি কে বাজিগরি এ ওয়তি কিসসে তে খেয়ালি জিন্দেগি খেয়ালি চাগিরদ خیالی جاگا او خیالی مردمانی تہا زند گوازی نگ او وفادار بیگے نامی چو ہم گشت کنے کے ازمکاری یک پالاتگی جوابی پاوتی خیالی قصے تے خیالی زندہ بشرط یہ کہ بتوانے کے بشرط یہ کہ ازمگر بتوانیت وتی احساس جذبات و مارشتا پچارو کا منتقل بکان پچارو کا ٹرانسفر بکان گوڑا گوشک بھی کہ یک پالا تگی جوابی مثال شیں چونکہ ماں گریو گبا رہا لوٹیں گپ بجنے میں یہ مثال دہا مثال اشیں کہ اگر میں قصے تہے کیریکٹر شما قصے تہے کیریکٹر لاچاریں مجبوریں مارا شمارا از ایکٹر علمہ زانگیئیں کہ آئی لاچاری حد چھین چکیں آئیے لاچاری جولان کیا باید ما بریں آئی لاچاریا محسوس بکنیں آیا یہ حد دی کہ میں کیریکٹر لاچاریں امی حد مارا اکٹنگ کنگے دورانا گریوگ لوٹی یا کہ نا گریوگ جاگایا باہدیں یک دگے کاری بکنے دگے ڈولی اکٹنگ بکنے گریوگ ضروری نہیں آ دگے راچیاں باڈی لانگویج چہرہ ایکسپریشن یہ ہم غم و اندوہ لاچاریانی بیان کنگ واسطہ کارمز کنگ بنت کدی کدی سکوت کنگ یعنی کہ ہچ نگوشگ غم و پریشانیانی بیان کنگ واسطہ بہترین طریقے کدی کدی پا گمانی درد و رنجانی بیان کنگ واسطہ ہچ نگوشگا انچو تاثیر ہست یعنی نگریوگا ہچ مگوش مگری بلے اشیا تو انچو ایکٹنگ بکا انچو تاثیر اشیا ہست کے گریوگا انچو تاثیر نہیں تھی گمانی بیان کنگ واسطہ وہ اشیا ہم شما بزان ہیں کہ گریوگا درجہ ہست ڈگری ہست بورتو جال بان چھے تو بنسبت قصہ بنسبت اما سین اما تپاک قصہ کپیت اما سین و مول و مرادانی تب خاطرہ میں گریوگ فرق کنند چھتو فرق کنند مشوار مثال دیا
منشنو واسطا لاتي گریوگانی قسما را دیا کلپ ویڈیو کلپ کے آیا پشری بچارت بچا یک ماتیا باز سال لئیں وہ چوک نریتا چوک زئی زیرا آگری ای دیگه یک طریقه ای گری ہوگی یو وادی باز سالا چرند چوک کمات وات موتا کان گندا ملاقات کنا یہ گندگا وطی گا ہم گریوا گوڑا ای گریوا گو آ گریوا گا پرک کان یا وادی یک قصہ اتہا یک دوستی مردمی میں میری ما گریویں ای گریوا گ دگے گریوا گی یا وادی کے اسنے آروس ہیں میں دوستی عزیزی کسی آروس ہیں میں جرند آروس ہیں ما گریویں قصہ اتہا ای گریوا گا یک الگ سٹائل ہا ای گریوا گا یک الگ انداز ہا یک الگ فرقی ہا ہمیں واسطہ مانگوشتا کہ گریوا گانی درجہ ہس گریوا گان تہا فرق ہست اکٹرا اکٹنگ چی پیسر یک بری بائی دیں وطی ہما کیر اکٹرے جرندہ باید تحلیل بکان تجزیے بکان پٹ پاس بکان آئیے جولا کیانی تہا بروت شروع اشے کے اجازت بدات کے ایکٹر اجازت بدات کے رول آئی تہا وتا جاگا بدات وقتی رولا وتا آئی تہا جاگا دات آئی پسند گت نی ایکٹر باید آئیے گو انچو محبت بکاں کہ اہم ایکٹر اجازت بدات تھا کہ ایکٹر ہم آئیے تہا بروت بپتریت آئی جولان کیاں استے کے بروت یک مثال ہی شمار دیا بائے دیں کہ ما و شما از یک اکٹری پشری سرپت بے کہ رنج و درد و غم و ہندوہانی پیش کنگ واسطہ یعنی بیان کنگ واسطہ گری وگ تہنا و فقط یقین را نہیں پر پریشانی و لاچاری و غمہ ہمیشہ باعدے پا گریو کے ذریعہ مایا پیش مکنے کیا کہ دگرا ہم ہست